گلیں راج، اے بازار ہما بازار ایں کہ کلانچ ءَ اے مغرب ءِ نیمگا کپگان ایں۔ آ کلانچ ءَ ما تر و تاب کت، آ رودراتک ءِ نیمگیگ ایں۔ اے کلانچ ءِ بازار روچ برکت ءِ نیمگیگ ایں۔ اے بازار ہما ریکانی کلانچ گوشنت۔ آدم ہمیدا نندوکے، ادا ہورا ہمے جاگہ۔ ادا ہورا، ہاں؟ ہمے جاگہ، ہمے۔ ادا تو کدی اتکی ادا تو؟ ہاں؟ ادا کدی اتکی ئے؟ ادا دیر مرا۔ نثار مانیں شپگرداں بے اختیار منیں۔ بی بی فاطمہ قفل ہست، کلیت نیست۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ نیلی آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات۔ شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، ما اتکگیں کلانچ ءَ۔ وھدے کہ تو بیلار ءِ پل ءَ گوز ئے، پدا ٹاور، ٹاور ءِ دیما چہ یک روڈے در کیت انت، دیم پہ روچ برکت ءِ نیمگا روت انت۔ ہمے بازار ءَ، ایشی ءَ ہمے کراس ءَ ما گوشاں بانے کراس۔ اے کہ بازار کہ کیت انت، اولی بازار ایشرا بانے کلانچ گوشاں۔ پدا اے کلانچ ءَ چہ دو روڈ در کیت انت، یکے روت انت ہرے نیمگا، پہ کمو گوریچانی نیمگا، پدا یکے پہ زربار ءِ نیمگا کیت انت۔ زربار ءَ وھدے کہ ہمے کشک کیت انت، اولی میتگ، اولی بازار، ایشی ءَ ریکانی گوشاں۔ منی گوما حال احوالی کنیں۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکگ کیچ ءِ داستانیگا، اے چینل آئی واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا آئی ءَ سبسکرائب کنگ پہ کیچ ءِ داستان ءِ واسطہ یک ٹوہیں دل مکی۔ بیا رونے کلانچ ریکانی شما تر و تاب کننے، ایشی ءِ لوگانا شمارا ما پیش داری، ادے مردمانانی گوما حال احوال کنیں۔ گلیں راج، اے بازار شہر ریکانی ہمے واسطہ گوشاں کہ اے بازار سک ریکیں۔ تو وھدے کہ بیگہ ٹیما نندے، تئی دپ و دیم یا کہ تئی دیم، تئی شکل میم نبی پہ ریک ءِ وجہ ءَ چی۔ تو وھدے کہ کائے بازار ءِ تر و تاب ءَ کنے، تو محسوس کنے کہ مئے ہما پیش و گیشیں مردم چیا اے ریکانی تہا اتکگاں، وتی لوگاناں بستہ، وتی زندارا اے ریکانی توکا، اے ڈگارانی تہا گوازینتہ۔ پرچا کہ آ ٹیمبا ہور بوتہ، ہرگ بوتہ، کشت و کشاری بوتہ، تو ہمے مردم مالدار بوتگاں، تو مجبور بوتگاں کہ ڈگار بوتگاں یا کہ تو ریک بوتگاں، ہمشانی تہا بنند و وتی زندارا پہ ریک و یا کہ پس و گوکاں چہ بگوازین۔ تو ہمے پیش و گیشیں مردماں ہم وتی پس و گوکانی وجہ ءَ چہ نشتگاں، ہمودا آباد بوتگاں، وتی لوگاناں بستہ، وتی گساناں، وتی بازاراناں ہمودا ٹہینتہ۔ تو گوادر ءِ کہ اے علاقہ یا کہ اے دمگ ءَ ما شمارا پیش دارگان اوں، اینچو اشاں دیمروی نہ کتہ کہ بہ نسبت ءِ کہ ما آ بازار ءَ مثالے جیونی ہیں یا کہ پلیری ہیں یا کہ گنز و پیشکان و گوادر ءِ جند و ہمے دمگاں دیمروی زیادہ کتہ۔ ہانی توکا مردم روت ہیں، تر و تاب کنت و مردم سمجھیت کہ ما یک شریں جاگہے ءَ اور شریں علاقہ ءَ مئے سر کپتہ۔ وھدے کہ مئے سر کپت اے بازار ءَ یا کہ دمگ ءَ ریکانی ءَ، تو اے ٹیم ءَ سک گوات ءَ، ٹائم 2 بج و 3 بجے نزدیک ءَ، تو گوات ءِ وجہ چہ ہمے ریک و شتکش اتنتی مئے دیم ءَ، ما ہم محسوس کو کہ ما چونیں دمگے ءَ یا چونیں میتگے ءَ مئے سر کپتہ۔ پرچا کہ آ ٹیم ءَ مردم بوتگاں یا کہ کماش بوتگاں، ہاں وتی مال و پس و گوک گون بوتگاں، ہمے ڈگارانی سرا رودینتگ انت و پالینتگ انت و ہمدا وتی لوگانانا اڈ داتہ۔ تو انوگیں کہ گونڈکیں نسل استیں یا کہ چک و نماسگ استاں، ہیوں مجبوراں کہ وتی زندارا ہمے ریکانی توکا یا کہ وتی ہمے ڈگارانی تہا بگوازیناں۔ اشانی کرا آ وڑیں زریں مالے نیستیں کہ وا ادا چہ یلہ بدینت و دومی دمگ ءَ یا کہ دومی بازار ءَ بروں وتی زندارا یک شریں زندے توکا کنورٹ بکناں۔ ہما زند پیش و گیشیں مردمانی بوتہ، ہمے زند ہمے انوگیں مردمانی گوزگا انت و روگا انت۔ ناگو شما ساری ءَ تئی پت ءِ زی آ بازار ءَ نشتگاں؟ ہو، ساری ءَ ما ہرا بیتگیں۔ ہرا کہ ما لڈتا گڑا ہمدا ایں۔ ما لوگ کتا بس، جنین گپتا ہمدا، ہمدا ہی گوں۔ ما کہ سانگ کتا گڑا ما ہمدا ایں، ہمے۔ شما پدا ہرا چہ دیر آتکگے تقریباً؟ ہرا ما دیر آں، ہرا کہ ما در اتکیں، ادا کہ ما اتکیں، سیر کت بس گڑا نہ شتگیں، ہرا یلہ ہوئیں۔ یعنی سورے عمرہ شما اتکگے اے بازار ادا؟ ہو، ہو۔ ریکانی بیچ نا اے بازار؟ ہو، اے بازار ریکانی۔ ہاں۔ یکی آ کرا، یکی ایشی۔ اے جاگہ، اے جاگہ نام ریکانی؟ ریکانی ہو۔ ریکانی کلاچ۔ کلاچ ریکانی ہو۔ ارے کلاچ۔ ہاں۔ صحیح، صحیح۔ شمے داتکگے پدا تو ڈگاری سرا کار کتا، ہمیں پس گوکاں کار کتا؟ ہمیں پساں، ہمیں گوکاں، ہمیں ڈگاراں۔ ہاں۔ ہاں، پشتا بھی۔ اچھا، اچھا۔ واجہ شہداد دیاں؟ ہو، شہداد ہیں، میرا لوگ پشتا دیمائیں۔ شہداد چے کار کتا آ ٹیما؟ ہاں؟ شہداد دیاں۔ شہداد ہاں، ہمدا بیتا، ہمدا ہاں، ہمدا سیر کتا ما دوئینا۔ اشتری گون نبوتا؟ بلے، اشتر شہداد ہنی نی کمکی ٹیم نی بہا کو۔ نی اشتری نہ، نی ترنت نہ کن۔ ڈگاریں سر کار دیر تو الگ داتا ہے؟ انا نی بے آزمان گندا، آزمان بے ہورا نہ بنا۔ آو، آو۔ او۔ میں نی آزمان گندا، ہور ہنی بی بی ہنی ما کشیں۔ ہاں۔ او۔ چیر بیں گوکیں چیر پسیں۔ تی پتے دیم بھی کشت و کشاری کتا ہمدا ورا ہو؟ او۔ پتا ہمان کتا ہو۔ ساربان بوتا، کشت و کشاری کتا؟ کشاری کتا، ہاں۔ ساربان بوتا ہو؟ ساربان بیتا ہو۔ من پہ زیادہ ساربانی بیتا، شوانگی بیتا۔ ہاں۔ من پتا گوک کار نہ کتا۔ اچھا، اچھا۔ من پتا چوک بیتگاں، جنین چوک۔ ہاں۔ مسترین، کسترین نی ما ہمیشہ ما اولی خدا بخشیں، خدا بخشیں شہدادیں، شہداد زمانہ۔ ہاں۔ یکے بیتا، من چوکا مرتا بس۔ صحیح، صحیح۔ شما آ ٹائم اسکول بوتا تی ورے بازار ہے نا؟ نا، اسکول کو بیتا۔ ادا ہستے نو ادا؟ نی ہو، نی چودا اسکول، اے اسکول اندرو۔ اے سائیں مجھے نوکے نہ بستے گا، لگتے کہانی نے۔ ادا اسکول ہو۔ تو کتاب متاب وانتا تو؟ ہاں۔ تو کتاب وانتا کتاب؟ اے نہ، ما ہچ، ما وہ ہچ نہ زانتا، ما انگہ ہچ نہ زاناں۔ بنے نہ نہ چبرو دا۔ سائیکلی سواری زاناں۔ ہاں۔ و نہ موبائل کاروبار زاناں۔ ہچ، ہاں۔ ما حیوانی، مالی پسر ہوش مارے۔ وقت مولا نہ بوت مولا؟ اے نہ۔ ہاں۔ وقت کو بیتا مولا۔ یک مولا کے بیتا، ہمشی مامی چو بیتا، ادا، دگہ کیا دیما ما پوستوا۔ ہاں۔ آئی پت نام کہ وشینی بیتا، و چوکے کہ مولا قاسم بیتا۔ ہاں۔ ہمے بیتا، مردم نکاح داتگاں۔ او کہ مرتگاں مردم آتکہ نماز داتگاں، ہمے بیتا۔ ہاں۔ بن ہمدا۔ تئی عمر چنچو سال بیتے ہوتی عمرا؟ منی یا، منی صدا سر بولے، بلے لہتے مردم شی صحیح صدا نبی۔ ہاں۔ او 200، 80، 70، مگو انا، منی بازیں۔ بازیں۔ او۔ ہاں۔ بلے۔ اے شمارا گڑا اے حکومت و سرکار شمارا آپ دیگا ہیں؟ ہاں، پوری پائپ نہ ہمیں سرکار مر داتا و بیلارا ڈیمی بستا۔ ہاں۔ بیلارا ما ہر کر رہا ہیں۔ ہاں۔ ہمودا یہ نہیں پائپ نہ کہاں ہے، بلے نہیں آ ڈیم آپ کٹتا کمکیں۔ کمکیں۔ ہاں۔ بلے۔ ہم ہلو بلا ہم یکے ماہ بیجم بتا۔ شاباش دی۔ بڑے کٹی۔ ماہی نہیں ڈنڈا تر۔ بلے۔ ماہی ما، ہاں؟ او ماہی پر ہیں، اچھے ماہی نہ ہے، گورا۔ ایش کنے ناکو۔ آؤ، تئی نام کئے؟ من شہداد۔ پتے نام؟ داد رحمان۔ ہاں، داد رحمان ہے؟ داد رحمان غیبی۔ غیبی ہے؟ غیبی ہے، فقیر داد۔ فقیر داد، فقیر داد ہے؟ ہاں، چدو آدے مالا۔ ہاں، اسٹاپ کو، ہاں۔ ہاں، بنیاد کجا نندوکے تو؟ بنیاد ما ہمیدا نندوکے، ادا ہورا ہمیں جاگہ۔ ادا ہورا، ہاں؟ ہمیں جاگہ، ہمیں۔ ادا تو کدی اتکی ادا تو؟ ہاں؟ ادا کدی اتکی ہے؟ ادا دیر بڑا۔ ہاں؟ ہاں۔ ہاں۔ ادا دیر 20 سال بھی ہم نا۔ 20 سال بھی؟ ہاں، گیشن کا۔ بلے، بلے، بلے۔ ہمیدا ہم نشتہ۔ ہاں۔ تو جاگہ ہورا ہیں۔ ہورا ہیں، ہاں؟ ہورا ہیں، ریکانی، یہ ریکانی آ ہورا ہیں۔ ہاں، یہ ریکانی ہورا ہیں۔ ہاں۔ تو کون جاگہ واسطے ہیں؟ ہاں۔ کون جاگہ واسطے ہیں؟ واجہ مانا یکیں۔ ہاں؟ ہاں۔ من یک ادا و ریکا مارا کو۔ او شوال گادا پر ریکا۔ ہاں۔ ریکا چمپو۔ اے نندی جاگے نہیں، پادا برنے ہمان کو شو براں کو۔ ہاں۔ شو براں کو پنو دیا۔ کجا؟ پنو دیا براں، پنو دیا۔ پنو دیا براں کو۔ آؤ۔ آؤ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ نثارانی نثار مانے، شبگرداں بے اختیار منے۔ بی بی فاطمہ قبل ہست، کلیت نیست۔ حکم پہ خدا گلزمین، اینچو گوسپندیں گاریں۔ تئی مات نام شیرمچ پلانی، پلانی ئیگیں۔ حکم خدا و رسول زور پدا۔ کل رستراں ناہاراں، آجوداں شگالاں، دپ بنداں نثار کناں پہ اللہ زور پدا۔ ہپت برے بوان، زمین گر رکاش چو، ہفت برا بوانے دستا بجنے زمینا یلہ دے۔ پیسرا کہ نوارتگی، رندا گوہے وارتگ۔ تاچینی، تاچینی یلہ دو۔ دپے بند بی منی حالاں، مٹ نہ کن۔ ہمیں نثارے کہ چیزے نثارے کہ؟ یہ پسا ہم پاس ہیں۔ ہمیں پسے ہم پاسے گی؟ ہاں، پسے گی، پس گار بی بیندے۔ ہاں۔ یعنی پس گار بی شو جنگلا۔ نہ، ہاں۔ دگہ یکے ہستے، آ باز ہیں، آ سیمدانے کنا، آ سیمدانا دم کنا، وانن تے وانن دم کنا، آئی ما ہچ نہ دانا، نی سیمدان دپا بند۔ دا کہ پس نئے، دپے پہ مکن، پس وت کئے۔ گوکی بی، پسے بی وت کئے تے، کسے کار نداری۔ ساری مو آرتی بس۔ پس ایدرو نہ گوشت۔ اگا مردمی گار بی بی۔ ہاں؟ مردمی گار بی بی۔ مردمی گار بی، ما پسے ہی مردمانی خدا بدا۔ ما پسے گا گپتی کتا نا۔ میں استاد ہمارا پسا گوشتا گو۔ او۔ نندے مردمی کارا نہیں؟ مردم زاناں نہ، ہو، مارا مردم نہ گوشتگی گوں۔ دگہ چیز زاناں دگہ تو؟ دگہ نہ زاناں ہچ۔